نجی ٹی وی رپورٹر جان محمد مہر ءِ کوش ءِ ہلاف لاڑکانہ ءَ صحافیاں زہرشانی درشان کتگ۔ لاڑکانہ پریس کلب ءِ چیردستی ءَ جناح چوک ءِ سرا روانکے ہم کشگ بوتگ۔ رپورٹر جان محمد ءِ کوش ءِ ہلاف احتجاجی دھرنا لاڑکانہ پریس کلب ءَ چہ جناح چوک داں ریلی ءَ کشگ بوتگ۔ ریلی ءِ سروکی لاڑکانہ پریس کلب ءِ صدر مرتضی کلہوڑو ءَ کتگ۔ روانک ءَ لاڑکانہ پریس کلب، باقرانی پریس کلب ءُ موہنجو داڑو پریس کلب ءِ صحافیاں بازیں کساس ءَ ہوار بوتگ اَنت۔ اے موہ ءَ لاڑکانہ پریس کلب ءِ صدر مرتضی کلہوڑو ءَ اے دگران ءَ ریلی ءَ ہوار بوتگیں مہلوک ءَ چہ تران ہم کتگ۔ وتی گشتانک ءَ لاڑکانہ پریس کلب ءِ صدر مرتضی کلہوڑو ءَ گوشتگ کہ حق سچ ءِ آواز جوڑ بیوکیں صحافی مروچی غیر محفوظ اَنت۔ شپ ءِ تہاری ءَ سکھر ءِ مصروفیں مزن دگ ءِ سرا جان محمد مہر ءِ کوش مزنیں ناشرکاری ءِ ویلے ءُ اے قانون ءِ رٹ ءَ ہم چیلنج کنگ ءِ بدل اِنت۔ آئی ءَ اے ہم گوشتگ کہ بازیں دھک ءَ چہ صحافی وتی فرض ءِ ادا کنگ ءِ نیام ءَ کشگ بوتگ اَنت، بلے افسوس کہ تنیگت ءَ آہاں ءَ انصاف نہ رستگ۔ شہید جان محمد مہر ءِ کوش پری پلاننگ ءَ گوں کنگ بوتگ۔ پولیس ءُ قانون نافذ کنوکیں ادارہاں ءَ اولی ءَ چہ معلوم بوتگ کہ شہید جان محمد مہر ءِ 3 روچ پیسر ریکنگ کنگ بوتگ۔ آئی ءَ لوٹ کتگ کہ آئندہ ہرچ کس صحافی ءِ کشگ ءَ چہ ساری ءَ 1000 بار بہ سوچیت۔ دومی نیمگ ءَ پاکستان براڈ کاسٹنگ ایسوسی ایشن ءَ سکھر ءِ سینئر صحافی جان محمد مہر ءِ کوش ءَ بازیں ترندیں لبزاں گوں ایر جتگ ءُ آئی ءِ کوش ءِ سرا دلپدردی درشان کتگ۔ وش نیوز، لاڑکانہ۔